بسم الله الرحمن الرحيم. في هذا الفيديو ان شاء الله غنشوفوا واحد الكاريفور دو فو غرافسات ديالو. عندنا اش ار تي لو روج يعني الاحمر اللون سميتها، وعندنا اش جي او يعني اللون الفولا يعني ديال الطريق، يعني داك ستوب الصفر. وعندنا هنا اش جي ان يعني اللون الاخضر. وهنايا عندنا هذه الحزمه الالمانيه اس ان يعني غتورك على هاد البوطون بوسوار. عندنا سيدي ايطاب الاولى واحد، اشنو كاين هنا في هاد لي زاكسيون كاملين. عندنا ار تي واحد، ار تي يعني هاد اللون البوله الحمراء جوج نقطات كتساوي صفر. ار اش ار تي دو بوان ايت ايكال زيرو. وعندنا اش جي او يعني جوج نقطات كتساوي صفر اللي هي هادي. و اش جي ان اللون الاخضر يعني البوله جوج نقطات كتساوي زيرو يعني هذه البوله الخضراء. هنايا باقي يعني ما كاين حتى حاجه، باقي ما شعلتش. انا غنورك على هذه هاي بوطون بوسوار. هنا بوطون بوسوار ايطاب المرحله الثانيه اش جي او كتساوي جوج نقطات كتساوي واحد. فين هي اش جي او؟ اللون الاصفر. ورك دابا اش غيدير، غتشعل هذا الصفر هذا غيشعل، يعني راه هنا في لاكسيون بانه راه شاعل اللون الاصفر البوله الصفراء. من بعد هنا في ترانزيسيون يعني 2 سكوند دي 2 اس سلاش اكس جوج يعني 2 اس سلاش اكس 2 يعني هاد البوله هادي غتشعل واحد ثانيتين، يعني هاد اللون الاصفر البوله الصفراء سوف تشتعل ثانيتين. مفهوم هادي؟ حيت هاد الايطاب ديالها درنا 2 دون طومبوريزاتور 2 سكوند 2 سكوند جوج ثواني سلاش اكس 2 يعني هادي كامله اكس 2 شنو هي؟ راه هي اش جي او كتساوي دو جوج نقطات كتساوي واحد، يعني بان هذه سوف تبقى مشتعلة ثانية. ثم ماذا في المرحلة الثالثة؟ اش ار تي جوج نقطات كتساوي واحد. ار اش ار تي جوج نقطات كتساوي واحد، يعني ستشتعل هذه البولة الحمراء، هذه اللمبة الحمراء. ثم اش جي او جوج نقطات كتساوي صفر، يعني اش جي او سوف تشتعل هاد اللمبة الحمراء ثم سوف تنطفئ هاد لأنها تساوي صفر. اش جي او اللون الأصفر. ثم هنا يعني 10 ثواني 10 سكوند 10 اس سلاش اكس 3 يعني سوف تشتعل 10 ثواني. هاهي هنا في الترانزيسيون سوف تشتعل 10 ثواني، يعني هنا تساوي واحد. ثم ماذا من بعد؟ سوف ماذا سيشتعل؟ ثم في المرحلة الرابعة اش جي او جوج نقطات كتساوي واحد، يعني هاد اللمبة الصفراء سوف تشتعل. هاهي يعني سوف تشتعل. ثم هنا في هاد ترانزيسيون 2 اس سلاش اكس 4 يعني هاي شتا هاد الصفراء ولا الصفراء سوف تشتعل ثانيتين يعني 2 سكوند سلاش اكس 4 يعني جوج ثواني سلاش 4. ثم في المرحلة 5 اش تي جوج نقطات كتساوي صفر، يعني اش ار تي هذه كتساوي صفر باقا من طافية. و اش جي او جوج نقطات كتساوي صفر، يعني اش جي او كتساوي صفر، هذه هي طافية. هذا الأحمر طافي والصفر طافي. شنو اللي غيشعل؟ اش جي ان جوج نقطات كتساوي صفر غيشعل اللون الأخضر. شحال غيشعل؟ 10 ثواني 10 سكوند سلاش اكس 5 يعني سوف يشتعل هذا اللون الأخضر 10 ثواني اللون الأخضر. ثم هنا يعني هنا سوف تسمى قفزة إلى الأمام سو اون. غنورك على هذا اس ترانزيسيون اس 1 اس 1. وفي المرحلة 6 يعني اش جي او
جوج نقطات كتساوي واحد، اش جي او فين هي؟ هادشي سوف تشتعل، سيشتعل، ينطفئ اللون الأخضر. هنا انطفأ اللون الأخضر 10 بقي 10 ثواني، ثم انطفأ اللون الأخضر، ثم سيشتعل اللون الأصفر، البورة الصفراء. يعني رقم 6 عندما نورك على هذه غتشعل إطار 6 اش جي او جوج نقطات كتساوي واحد، يعني هاد اش جي او اللون الأصفر اشتعل. ثم 1 سكوند 1 اس سلاش اكس 6، يعني سوف تشتعل لمدة ثانية، لا تمبوريزاسيون اش جي او كتساوي واحد، يعني هذه سوف تشتعل لثانية واحدة، لمدة ثانية واحدة. ثم في المرحلة 7 اش جي او كتساوي 0، يعني هاد البولة الصفراء ستنطفئ. ثم بعد 1 سكوند سلاش اكس 7، يعني هذه تنطفئ لمدة ثانية، ثم نعيد السيكل من جديد. مفهوم دابا؟ voici un graph de carrefour de feu stop. Ici nous avons HRT le rouge, HGE le jaune, le feu jaune, et HGN le feu vert. Ici nous avons le bouton curseur S1 le vert. Nous avons étape des 3 actions. HRT 2 points est égal à 0, HGE 2 points est égal à 0, HGN 2 points est égal à 0. Ça veut dire que ces 3 feux, carrefours de feu, ne sont pas allumés. C'est égal à 0, ne sont pas allumés. Ensuite, je vais appuyer sur S1 dans la transition S1. Ensuite, dans l'étape 2, HGE 2 points est égal à 1. Ça veut dire cette HGE, ça veut dire le feu jaune va s'allumer. Va s'allumer combien dans la transition? Il va s'allumer 2 secondes. 2 secondes slash x2. Ça veut dire qu'il va rester allumé le feu jaune 2 secondes. Ensuite, dans l'étape 3, HRT 2 points est égal à 1. Et HGE 2 points est égal à 0. Ça veut dire HRT 2 points est égal à 1. HRT, ça veut dire le feu rouge va s'allumer, est égal à 1. Et le feu jaune est égal à 0. HGE il va s'éteindre. Combien va-t-il s'allumer le feu rouge? Le feu transition 10 secondes slash x3. Ça veut dire qu'il va rester le feu rouge s'allumer 10 secondes. L'étape 4, HGE 2 points est égal à 1. HGE, ça veut dire qu'il va s'allumer le feu jaune. Combien va-t-il s'allumer? 2 dans transition 2 secondes slash x 4. Il va rester s'allumer 2 secondes le feu jaune. Ensuite, dans l'étape 5, RT 2 points est égal à 0, HGE 2 points est égal à 0 et HGN 2 points est égal à 1. Ça veut dire le rouge et le jaune est égal à 0. Ils sont éteints. Le feu vert va s'allumer. HGN dans l'action 2 points est égal à 1. Combien va-t-il s'allumer le feu rouge, le feu vert? Le feu vert va s'allumer 10 secondes. 10 secondes slash x5. Le feu vert va s'allumer 10 secondes. Ensuite, nous avons une étape saut en avant. On va appuyer sur. Maintenant, le feu rouge est allumé jusqu'à 10 secondes. Le feu vert HGN va rester s'allumer 10 secondes. Ensuite, quand les 10 secondes vont s'éteindre, je vais appuyer sur S1, le bouton poussoir, S1 transition. Dans l'étape 6, HGE 2 points est égal à 1. Ça veut dire le feu jaune va s'allumer. Combien va-t-il s'allumer le feu jaune?
transition 1 seconde slash x 6. Il va s'allumer le feu jaune 1 seconde. Ensuite, il va s'éteindre. Dans l'étape 7, HGE et 2 points est égal à 0. Ça veut dire que le feu jaune va s'allumer 1 seconde. Ensuite, il va s'éteindre quand les secondes sont terminées. Voilà, 1 seconde slash x7. Ensuite, il va revenir dans l'étape initiale. Comme ça. مفهوم دابا يعني هنا هذا هو الغرافسات ديال كاريفور ديال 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 بحال كندير ليه مفهوم. هنا انا غنزومي لكم هذه باش تشوفوها مزيان. حتى الغرافسات ار اش ار تي 2 points est égal à 0, HGE 2 points est égal à 0, HG 2 points est égal à 0. يعني هادو في هاد المرحلة باقيين طافيين. ملي غتورك على بوطون بوسوار اس واحد في المرحلة جوج HG جي او 2 points est égal à 1. يعني هاد البوله الصفراء غتشعل. شحال غتشعل؟ 2 سكوند سلاش اكس 2، يعني غتشعل 2 ثواني. في المرحله الثالثه ار اش ار تي 2 بوان ايتيكال 1، يعني البوله الحمراء شعلات، يعني تعطيناها 1، و اش جي او 2 بوان ايتيكال 0 طافيه. شحال غتبقى شاعله هاد البوله الحمراء؟ غتبقى شاعله 10 سكوند في الترانزيسيون، 10 سكوند سلاش اكس 3، يعني 10 ثواني غتبقى شاعله. من بعد رقم 4 اش جي او 2 بوان ايتيكال 1، يعني البوله الصفراء غتشعل لمده شحال ترانزيسيون 2 سكوند سلاش اكس 4، يعني ثانيتين 2 ثواني غتبقى شاعله. من بعد في ايطاب 5 اش ار تي 2 بوان ايتيكال 0، يعني البوله الحمراء طافيه، و اش جي او 2 بوان ايتيكال 0 البوله الصفراء هي طافيه، و اش جي ان ايتيكال 1، يعني البوله الخضراء غتشعل ديال ستوب. شحال غتشعل؟ 10 سكوند 10 سكوند سلاش اكس 5، يعني 10 ثواني ستبقى تشتعل. ثم هنا لدينا قفزه الى الامام، يعني هنا قفزه الى الامام، من بعد وهي قفزه الى الامام. غنورك انا على الضوء شاعل 10 ثواني، نورك على اس 1. ملي غنورك على اس 1 اش غيطرا في الايطاب 6 غتشعل اش جي او، يعني 2 بوان ايتيكال 1، يعني سوف تشتعل البوله الصفراء. ثم شحال غتبقى شاعله؟ 1 سكوند 1 سكوند سلاش اكس 6، يعني هنا في هذه المرحله هذه البوله الصفراء غتبقى شاعله 1 سكوند. ثم 7 اش جي او 2 بوان ايتيكال انطفأت. ثم بعد 1 سكوند سلاش اكس 7، يعني 7. من بعد ما غدوز سكوند غترجع لإيطاب انيسيال. هاهي إيطاب انيسيال. دونك هذا هو كيفاش كنديرو كاريفور دو فو غرافسات ديالو. يعني بحال هكا عندنا لو فو جون روج، يعني الضوء الأحمر، لو فو جون الضوء الأصفر، et le feu vert red yellow green. نتمنى الفيديو يعجب الناس، والسلام عليكم ورحمة الله وبركاته. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne
suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد زين دابا بس قرب. دابا ستيفن سيجل ياك. والله صافي.